بتنها کون ہے بادشاہ وہ کون ہے مہری با وہ کون ہے کیا اونچی شان ہے اللہ ہو اللہ اس کی سب نشان ہے اللہ ہو اللہ سب دلوں کی جان ہے اللہ ہو اللہ ربي جل الله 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 ما في قلبي غير الله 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 نور محمد صلى الله الله لا إله إلا الله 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 عف أدر جناها الله الله عالم قادشاه الله الله